رکھدا ہے۔ ہک تہاݙے بارے جملہ آکھاں، اے تساں آئے ہو نا گھراں کوں چھوڑ کے، ونڄو نبی دی دھی کوں رو آؤ۔ توں نئیں اندازہ کر سڳدا، میرے جیہاں گناہگار اوکوں بیان نہیں کر سڳدا۔ بھئی اتنا آہداں جو بزرگ علماء ہک جملہ فرمیندے ہن، او فرمیندے ہن، جیڑھا بندہ مظلوم کربلا دی معرفت رکھ کے رہی ہیں تے سردیاں دا موسم ہے نا، سورج دی ایں روشنی کوں چھڑیندا ہے۔ ہیں؟ ایں چٹکے کوں چھڑیندا ہے، ایں دھپ کوں چھڑیندا ہے، ونڄ کے سایہ ہیں اوں جگہ تے ٻہہ کے رہی، اوں غریب کوں رو آواں، جیکوں بھیݨیں وی نہیں رو سڳیاں۔ ہیں، اس نیت نال ٹردا ہے نا، ݙیکھ کے فرمیندن، جیلے ہک قدم چیندا ہے، اللہ ہک قدم دے عوض ہک نبی دی نبوت دا ثواب ایسے بندے کوں نصیب فرمیندا ہے۔ غور کرنا ماتمی، غور کرنا عزادار، اتنا بڑا مقام ہے، کوئی معرفت حسین رکھدا ہووے، معرفت علی المرتضیٰ رکھدا ہووے، معرفت سیدہ رکھدا ہووے، اوندا ہک قدم اللہ کوں اتنا پسند ہے۔ ہیں، اتنا پسند ہے جو مالک آہدا ہے، حجوں دا ثواب نہ، زکوٰۃ ݙیوݨ والیاں دا اجر نہ، میں اللہ محشر دے اینکوں ݙسیساں، جیڑھا حسین دی عزاداری واسطے ہک قدم اٹھایا ہاوی، ہیں، اپݨے بھرے گھر کوں چھوڑا ہاوی، اپݨے کاروبار کوں چھوڑا ہاوی، اپݨے دوستاں کوں چھوڑا ہاوی، اپݨے پلنگاں تے سکون کوں چھوڑ کے رہی، او زمین تے ونڄ کے ٻیٹھا ہاویں، حسین ایݙا عظیم ہائی، میں اللہ نے تیرے ہک قدم دے عوض ہک نبی دی زندگی دا ثواب عطا فرمائے۔ ایݙا وݙا حضرت انسان دا مقدر ہے، اتنا بڑا مقدر ہے حضرت انسان دا۔